جيڪب آباد مان اوهان کي خبر ڏيندا هلون بيورو چيف وسيم اقبال جي رپورٽ مطابق P P city Jacobabad جي صدر سردار زاده حنيف خان بليدي پاران پي ايس اي ٿري تعلقه ڳڙهي خيرو تي آزاد اميدوار سردار زاده مير ممتاز حسين جکراڻي جي حمايت جو اعلان ڪري ڇڏيو بليدي هائوس تي سردار زاده شفقت حسين جکراڻي مير نور الرحمان جکراڻي، مير سجاد حسين جکراڻي، مير ولي خان جکراڻي، مير زين خان جکراڻي ۽ ٻين سردارزاده حنيف خان بليدي سان ملاقات کان بعد آزاد اميدوار سردارزاده مير ممتاز حسين جکراڻي جي حمايت جو اعلان پڻ ڪيو جنهن کان پوء سردارزاده مير ممتاز حسين جکراڻي سردارزاده حنيف خان بليدي کي ڀاڪر پائي سندس شڪريو ادا ڪيو. ٻئي طرف سابقه ايم پي اي تعلقه ڳڙهي خيرو سردارزاده مير ممتاز حسين خان جکراڻي، مير بگن خان بخشلاڻي، بخشلاڻيء وارن بخشلاڻيء وارن جو سيد علي رضا شاهه جي وفات تي سندس وارثن سان تعزيت، اتي موجود خالد حسين ملغاڻي، شفقت احمد جکراڻي، محمد ظريف جکراڻي ۽ ٻيا پڻ موجود ها.